Cema çawan û baş e careke dî zivîne vîdeoyeke dî ev e silavket ew e ev e bîbo e birayê min ev e Fortnite e vica min got dikem ev e ewl car ez Fortnite dikem vica ev e bîbo ev e çi çi dibêjin evê nûke leebê. Xwedê ev e sîlahe de xwe ke tiştek û dê divê tu dîworî Nûke ev ne leeb û Fortnite ew çine şerî ev e çi ye muhime ne çi ne. Xwedê ama ev e buzaqê yo çêkirî. Ha ev e ev e êkî yo çêkirî xelk çi diketin va buzaq wekî challenge ew tehedî ne wana bîbo. Vica bîbî got em di nûke dişet vir de got dê tişt hên vê tu xwe bike tiştek tu tu rêkê re biçî. Nûke dê bînin dê zan yala bîbî biçîn. Û bîbû çê cana ez tiştê adî me çiko level 1. Seka nûke ez bi rê veçim ev xwe xîno min çitin vê tu xwe bike me tiştek. Ko tarqa ne bû min û ev tarqa. Belê belê evet ya. E bîbî xwe kira xwe kira taneke taneke bû bîbû. Taneke bû. Level 1. Ev e çûm. Tarqa gof min ez ez tarqel çi bitem dibime ew tişte bû nimune. Ev e. Tu bijî ev tiştin aniya mazin bû. Vur vur vur. Na wala mazin e. Tiştekî biçîktir e. Hoo işte te xwe nekir bu tiştek. Losek wara losek wara losek wara level 1. Ev e xirt mazin e. Ev e biçîk e. Wala ev biçîktir e. Ê. Wa ez lêvî ketim. Tu jî lêvî ketî. Ave ave ave. Ya çûm. Xwedê çûm. Level 2. Were. Na na xwe nekire. Were bîbî. Wan tu ne ez çim. Ez level 3 xwe lî vedegirim. Level 2. Ço biçî çil çil vora çil vora. Ev ev ev. Dî dî. Xwedê min kira. Wey xîn çîtin. Sekê tu ne tu xwe taxîr kê jî vî tu zîko biçî xînê çî dibî bû. Hêşta level êkî. Xwe bike ev e û dik hêl çî. Seke nexîne wil binî. Na ez lêvê ketim. Dîsa ez lêvê ketim bira. Bira bira bîbo. Bo tê zîrekî bîbo. O tu te level 2. Xêr adî. Were. Were dixwe ke ev e. O ev e. Sekê min. O ev e. E. Ku rast lêvê dikevim eno bînim. Na ez jî lêvê ketim bes ez pîçekê çim. Ya tiştekî biçiktir e diyar e kotexekê. Ez jî we dibêjim were. Ne bawer ke ew e. Bawer ke ew e. Kî bêjte me ew e. Xwedê wey. Tu çûyî? Xwedê ya min fikre. Xwedê. De Allah bezne biyete. Yala alî gon be. Ez nûke ew corêm. Bira min xwe kir ew. Tu nûke pê çûyê. Di xwe ke mêze. Ê ez hatim. Hello hello bro what are you doing? Kura bin pê me tehsî befre. Ere ere. Tehsî vir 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 vir. Yala Fortnite. Ez zanim hîn gelek heş Fortnite dikin. Xelkî xelat got Fortnite. Eve çi ye? Hello Povdank. Povdank. Wel tu çi? Ez lê vê ketim hîleker bî ez ê mal te kujim. Bîbo bîbo li mal ket. Tu bîbo PlayStation 4 gel min diket. Min û çi gelê got diket. Me nebî PlayStation 4 kompûter û xira. Min hemî tişto Xbox telefon hemî tişto. Ha xira. Tu çi gelê got. Xwedê xweşe mirov heval biket. Heva çi ye? Çi zirov e? Allê min kira sore. Xwedê ma min xwe kira dîwor min xwe kira dîwor. Ya da buçike de ço ew li gazanê çikem de xosas hîdî go diçim. Da keş dikem koçiye bilo bimirim. Ove. Bije min dirist kirî. Wala ev ye. Yol piş wêrî. Ev e. Kone. Xwedê min dît. Ço veşor. Ya veşordî. Yala were bî were were were. Segi ove camat ove. Segi tu segi piş xo tu biçî de. Gelek ew zehmet e bî bû. Min xwe kire xwedê açûm. Tu mirî. Ez geştmenî borrekê. Baş elmum elmum tu mirî elmum tu mirî. Tu hez dikî ez bimirim? Ew çi ye? Bû ji me dil nebû. An diyare min nelê da. Bîbo îlaker ez nûkeyim. Bîbo min rûçe çend heval vê bikin gelek ji dirist e. Hemû 16. Ê tu çûyî? Na na bes ez neçûme jî. Kura diyar çekî dî heye çekî dî heye bîbo çekî dî heye. Ez ez jî dibêjim. Mane hîlat keteve. Çil vora ye. A kortuna ki min dît bo li verê Wala war min xwe kira min xwe kira eve. Wala wala wala. Kortuna ko zer min dîtî rexê nik sore. Rexê nik sore kortuna ko zer bîbê dibêjin rexê nik sore. Ove te neşê xwe bike ev dibîte wa mazin. Min zonî mana xwe li kobînê de Ha dit kobînê de xwe ke ew. Xwe di xwe xwe kira kobînê de. Xwedê açûm. Açûm. Xwedê açûm. Spas bîbo. Xwedê jî xwe kire. Koto. Allah xêratî xêratî were were level 5. Wala ve çi? Ev osink e. Wala wala be osink. Wala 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 wala. Em ji xwe kir ew. Wey te çi? Xuda çû. Heyla karî Yala ez li biyete. Vivo vivo. Kodiki بده آخر مرحلة باشه؟ Ne ez Xuda ez kuştum. أصدم. دي؟ Ez kuştum. بوش أنوهم؟ Dibet خوب که مروف. سير إيه سيرك يا باتشو ليفل 6 ورا فوتو خوب يوم مگره. تو بوش مري نظام ez kuştum ez bijin gel gelek me mere biyete ez kuştum. ورا ليفل 6 ورا ورا وباتشا دورة اوفا اوفا بتشيكا Ova Ova، ova. يا تشوف هو ليفل حاف افاتش يا the object blends in with a bigger version of itself. افاتش تشتاق نفسه كوتو Kore işte silvere. دي ورا ايه ورا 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 افاتش تشتاق سر نفسه فيرو بس دوسا كوتشا معلوماتك ولا فاتشا فاتشا چه؟ تستعجب خدني بنفسنا سر و بس چی بو نظام؟ خداش دنه The object blends in. Blends in چه معناه؟ خب جربینین. اف تویره؟ Eu tuyra kom مزانی بشتن او تشته بچیک هر تشته که مازن بس وکی ویه هی بس اخوی بچیک جی هی نک نک تویرا ایکو بچیکو هی تویرا کو بچیک ایگو بچی که؟ نیک با تویره؟ اه تویرا کو بچیک او با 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 مکره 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 سپاس سپاس خدام خود تویرا مازن كوتو قدرت ما ليفل 8 ورا ورا بيبو يلا زي ورا باتش ما ليفل 8 دقیق تشومي تشومي اوه تاخو كيف جينيكا ورا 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 ناو بوركا بلي میشه خود کریا بچیک میشه خود کریا طب خود هرا طب خود هرا یس هاتي بيبو يلا ورا يلا ورا اوه دي كيف جينيكا اوف جينيكا اي شو ما ليفل 9 ليفل 9 كوتو بيبو خدام خود کریا يلا ورا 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 ليفل 9 فاتشي الهوا فاتشي هی بود دویدم خود اما چه هو تو خب بلنكاي دویدم خوب که نتیشتا کشنی که خوب لینکین اوه خب بلنكاين باشا باش باشا بيبو باش باشا باشا باش زحمت خوب لینکین اوه. تشتی گرا کشنی که خوب لینکین اوفا اوفا او تشکیبه اوفا ربع تشکیبه دی هذه بس سر مازن بيبو هذا زحمته تبي يجي حال بتي هذا كي حال هالراي كنا مش تخين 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 اوفا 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 خدم مدين اب كورتونانيا اوفا کنه دش ساكي ساكي تشکیبه دی اول دست چپ اول كورتون يساري ورا او اوفا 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 او وشی که خوب لینکین اره یعنی اره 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 هی نگشتی تحسيد تحسيد من تعرفي رو الزفرة نه نه هم فکر دو کردین كره على دیگه ما فکر دو نکرد. تتكي من رعبيبو دواره اوه دواره شروع لا کردیم انا انا نبي انا ورا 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 آه، خود خود کرد تشتکی دی قلت شي خبر الكيجي ايه ايه بيبو يلا يلا جماعة ساكنة ليفل نا يا بيبي جاب زحمات كبيدنا آره بخوده يا تشوم نه خذ يا تشوم خود کرد او معظم خود کرد او معظم اتشوم بيبو افاتشي it is on a red object افي كنت يا تصور ده ها تساقي صورة هي بتشيكا كونيا اوه زي تقرم يا رب يا رب يا رب يا رب يس از گشتم اخيرا اجي قش بيبو افا بتشتاقي صورة شو ذاك شو بتشيكا بس تقرم كدقك على كو بتشيكا هذا مديت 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 تحيلات كيتا تشادي خدي هم شو تشتكوا؟ سر وسالو جاو أوفا. لا حياة صوفيا لا حياة كوسفيا اوه خديها تشوم وات خديها تشوي او بصف رخيبة اه كو لوحة كوسبيا اللي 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 أبا نافجو رخيبة وصلت بتستيركو هوت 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 كورزون هوت خلاص خلاص اري خلاص بس تمام سجم سجم ايش رقم مي اري اوفر تفويدا بيبو تباري موتي ابا كوديا موتي نازو بيبو ابا بيبو ها درانكين بل تحسيتن تبي امشي سر يلا. يلا هني لوران سر ولا حد تشيكت get the color purple ابا هو عشان خو بلينكر تحسيتن جي شو رانك جديدين بلاك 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 كوتو اشوف مو مثلا هاتش كيف خسارات تبي تشرب زحمة الشيش انا بلو. Evet خودم تشتک برای چیه؟ Kur. او سکم تا خوب بلند کرد. Ah, تو بلند. ما بری. Evet dem فوی میکرد. بیس، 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 الله. هیچ خوش آره، على چشم چو. Gel gel gel. Az fayda. دست بول. آره دست بول تو. Az fayda bu. تو می فایده ده اکو دیگه ایو فایده بی خلاص. باشه. نهاية بجامعات. وش تحسيتن؟ قال لك تحس افا خربت لي وزحمت لي وساكي. سكي استيفرش ما تحسيتن. صور. ريد ريد ريد. نعم ريكوردز. وش تحسيتن؟ آره ره گلک تحت. فينجرو فينجرو. ولا وش يمينوتن. ام فينجر خارج. شين. بلو بلو بلو. اه تاكوجن بيبو. إلاش بيبي بام جامعات. سبي. راش راش سبيتش. بتخلت كم. خدعني. آره تخدعينم. بيفوزي. كاسك بطاقة يصور راش سبي. برتقالي برتقالي برتقالي. اورانج اورانج. نعم. برتقالي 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 برتقالي. برتقالي برتقالي كاسك صور صور. قال تمري مري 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 مري. او شو شكلي تو الهوتشي. كورة بوتشي في الشات. شات كورة بوتشي. كورة بوتشي. هذه ساعة هاشتا ودام ساعة هاشتا كورة بوتشي فاغيري. ذيك تلفون كانت فاغيري بيبو كورة بوتشي. هر سلام عليكم. بيبي سلام عليكم. شو بيستن؟ كورة بوتشي. أبا بيبو هات بشتي كورة بو عمشي كورة بو مولده هات وبيبو اس اكفر إنما فري هزا فري تشيا. خينا خينا ما عندكو ايه كان بيبو؟ آره میشه که و چیه؟ یعنی برخانه یعنی ولا با با کوچی سیور بی بابا کیشکه کیشکه و و سیور بوم آره او لب ما بیت چه بیتن؟ طنه کی مده ده ما ما بیت وش حلو چیزن او دی دی سیور بی آره طب انا قلت. از مارك اوه يوم قلوبي اوبا ولا ولا بچه اوبا ول كات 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 ولا ولا بچه برو نه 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 تعمينه ولا ولا قول كونه كيف چمس كل دوت شكلي از سسرتا الو شو شكلي از دعمودم يلا بيبورا كمبيوتر من سايت ترش بلاي 4 بيبو هلا بيبورا ايه بتشكينو كا جيم ستارت ان خود تشيدن شرح ناقر بكوتشي افاتشا انا شو دموسو يجري هو موصي خذ من يقر. كونك ما وصلنا ناس البنيين في بكر او موصي كودي جيجر اوه انا هريت نو بيمو كروم اسموسي نو قرمسي سي فحميد أوه، مش قرمسي بارود قرم ودي مقاعد تجقرتن. سي فحمود قرم خذ من من هادياكر ور هري بقى ترى انا يومنا- يومنا. او بارة او لبا او بارة نقضي تاسي الزنا يا اشتغل ما زي مش زي مش بام برافو على المصن خد من برن طب وندري بس اوكي بس اوكي تشاندي التندم بس انا هزي كسلنا البسدو ما تكورانو انا تبوش صدي كون تشوف متقاوينا بيبو او برن ايه وا دفويدا اسفويدا از دو متويكي يلا كارزاني شام فايدا ورا تنشن بيبو ورا اجين اجين كود تشيتن تك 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 يارا افاتشي اوغر دوفمن قلنا اه كوديكي زيتر تشتاورانه كيفا أوه. كيف يوشور كرو كباب كباب متحدية ما تبو مدبيجاتشي ولا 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 هويكينج يا كودي كيف سركبت هويكينج كنا بس زيك تبي بحقته فايدة بفتشة شو مدري ده ولا فتشة لازم اكمل بالفيرين اه ده شويرين يعني والله والله شويرينين ما تخش اولي كوينون كورزا جزل خد قول تبمري تخش قول وال كونتو شاولي كوينون اره بيبو ناتا بيبو خوي بوم بكرا بيبو نه باصا سر و نقطه دوید از فایده الله صار خلاص حفظت يعني كوتو ولا مرة كودي بيبو بوش باف جروب كوتشي كدو شادو فتشة از بیشون هندی چتاتی داد نقطه بوه نظام ها اره بله بله اه حتى نقطة كم نقطة نقطة كوينت كودي هندي تو بتر چی ده نقطة كده ده بس نيرم شن بيبو جيت دش فيري جيت بيرواني نظام از فرد چم از خود کشت مخیر از کتم جدل خاطر نه تو زیرگی نه نکرد چما فيهم چما يرا چما بلنتر نه. Eliyo bismillah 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 bîbo bîbo seqa bila kirî bîbo. Bîbo min dua bikirî bîbo. Çav. Li xwe axîrê bîbo. Bîbo ez axîrê ketim bîbo ez ketim. Wext pîstonî dimoyn. Were eserê were eserê were eserê eserê. Eserê eserê bîbo. Bo tu tijî Wel wext xelas. وقت خلاص شكر û motorin. ولا هو هذا سوري Hojum kî biçim? û sege sege burgerê sege ne hamburgerê sorê ben. Kî bikem kî bim kî biçim? هو هذا عودي هو كل زومبي Were zû bitine min. دفيت زوم اره دفيت زومبي يجيب شيء دفيت لك كيف انا فوق كيف انا فوق تخسر هذه û kotu ew çi ye? خلاص باقوندم Boşa نقطة بموت çünkü tu berîn peqî. نقطة بموت. اره كيشتا وي Ovedo çi bigerim? Çi دافين دفيتو دفيتو صار خو صار وانا دخو بوبي Kone? يبا Ew çi ye? Free. اره اره فرينا انا كبي وين بجا Hele bul Ovedo. دفيتو بشبنا لا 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 والله نبنا Ne. Da ez ser dobirim. خلاص؟ بيشتي كيف فايدة كيف فايدة Victory ez fayda. Spas. Video me cara eva بود گل بیبانی کانه بیبان حتی پشت جاره کادی دین در چالنج دی که تحدی دید گل بیبوی بیبو صلاف که جماعته یالا خاطره و حتی ویدیو کدی وش بیر نگن سبسکرایب کن چنال من.